واو زبر وو، واو یا زبر وی. ها واو زبر هو، ها یا زبر هی. همزة واو زبر او، همزة یا زبر ای. یا واو زبر یو، یا زبر یی. یا زبر یی. مشق. با یا زبر بی، نون زبر نا، بینا. ها الف زبر ها، بینها. تا واو زبر تو، با زبر با، توبا. تا دو زبر تن، توبتن. همزة زبر آ، تا یا زبر تی، آتی. تا زبر تا، آتیتا. نون زبر نا، جیم واو زبر جو، نجو. تا زبر تا، نجوتا. نون جیم زبر نج، جیم یا زبر جی، نجی. نون الف زبر نا، نجینا. حا واو زبر حو، لام زبر لا، حولا. ها الف زبر ها، حولها. حا یا زبر حی، را الف زبر را، حیرا. نون زبر نا، حیرانا. خا واو زبر خو، فادو پیش فن، خوف. خا یا زبر خی، را الف دو زبر رن، خیرا. غین زبر قا، دال واو زبر دو، غدو. تا زبر دا، غدوتا. با زیر بی، دال یا زبر دی، بیدی. نون دو زیر نن، بدین. همزة لام زبر ال، لام زبر لا، ألا. ذال يا زبر ذي، الذي. نون زيرني، اللذين. يا زبر يا، را واو زبر رو، يرو. نون زبرنا، يرونا. قاف بيش قو، را يا زبر ري، قري. شين دو زير شن، قريش. زا واو زبر زو، جيم ألف دو زبر جن، زوجا. زا يا زبر زي، غين دو بيش غن، زيغن. سين واو زبر سو، فا زبر فا، سوفا. سين يا زبر سي، را ألف دو زبر رن، سيرا. لام زبر لا، شين واو زبر شو، لشو. با ألف دو زبر بن، لشوبا. شين يا زبر شي، با زبر با، شيبا. تا دو زبر تن، شيبة. صاد واو زبر صو، ميم ألف دو زبر من، صوما. عين زبر ع، صاد يا زبر صي، عصي. تا زبر تا، عصيتا. تا را زبر تر، ضاد واو زبر ضو، ترضو. نون زبرنا، ترضونا. يا را زبر ير، ضاد يا زبر ضي، يرضي. نون زبرنا، يرضينا. طا واو زبر طو، عين ألف دو زبر عن، طوعا.
طا یا زبر طی، را الف دو زبر رن، طیرا، فا را زیر فر، عین واو زبر عو، فرعو، نون زبر نا، فرعون، عین یا زبر عی، نون دو پیش نن، عین، غین واو زبر غو، را الف دو زبر رن، غورا، غین یا زبر غی، را زبر را، غیرا، ها الف زبر ها، غیرها، عین زبر ع، فا واو زبر فو، عفو، نون الف زبر نا، عفونا، همزة خا زبر أخ، فا یا زبر في، أخفي، تامیم پیش تم، أخفيتم، قاف واو زبر قو، لام الف دو زبر لن، قولا، سين زبر سا، قاف یا زبر قي، سقي، تا زبر تا، سقيتا، كاف واو زبر كو، كاف زبر كا، كوكا، بادو پیش بن، كوكب، همزة واو زبر أو، تا ألف زبر تا، أوتا، دال ألف دو زبر دن، أوتادا، همزة يا زبر أي، نون زبر نا، أينا، ميم ألف زبر ما، أينما، يا واو زبر يو، ميم ألف دو زبر من، يوما، حا واو زبر حو، لام يا زبر لي، حولي، نون زيرني، حوليني، كاف ألف زبر كا، ميم زير مي، كامي، لام يا زبر لي، كاملي، نون زيرني، كاملين، عين يا زبر عي، نون يا زبر ني، عيني، نون زيرني، عينين، قاف واو زبر قو، سين يا زبر سي، قوسي، نون زيرني، قوسين، يا واو زبر يو، ميم يا زبر مي، يومي، نون زيرني، يومين. سبق نمبر